عوامی ایکشن کمیٹی و حکومت ءِ نیاما کامیاب مذاکرات ءَ پد معمولات زند بحال بوتگاں۔ مظفر آباد، باغ، آزاد کشمیر و ایدگہ دمگاں موبائل فون سروس بحال کنگ بوتگاں، جبکہ کاروباری مرکز ہم پچ کنگ بیتگاں۔ باغ، آزاد کشمیر ءِ درستیں سرکاری کارگسانی تہا ملازمین ءِ حاضری معمول ءِ ردا اتکگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ مصری وزیر خارجہ ڈاکٹر بدر عبدالعاطی و سعودی وزیر خارجہ فیصل بن فرحان ءَ گوں ٹیلی فونک رابطہ کنان ءَ غزہ ءِ جاور ہال ءِ سرا ہیال و لیکہ درشان کتگ۔ بنشون ءِ ردا ربالکار دفتر خارجہ ءَ چہ شنگ بوتگیں بیان ءِ ردا اے نیام ءَ گپ و تران دو نیمگی سیادی ءِ اہمیں امور و دمگی پیش رفت، بخصوص غزہ ءِ سنگین جاور ہال ءِ سرا ہیال و لیکہ درشان کنگ بیتگ۔ D G P D M اے پنجاب عرفان علی کاٹی ءَ گوشتگ، سیلاب ءَ چہ تاوان ءِ ازالہ کنگ ءِ واستہ کوشش کنگ ءَ ایں۔ لاہور ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ آئی ءَ گوشتگ، ہار ءَ اثرمند وتی لوگ ءَ واتر روگ ءَ آں۔ پنجاب ءَ اے وہد ءَ ہار ءِ جاور ہال نیست۔ دریائے ستلج ءَ بھارت ءِ نیمگ ءَ چہ گیش آپ آہگ ءِ گمان اِنت۔ مشیر ہزانہ کے پی کے مزمل اسلم ءَ گوشتگ، پاکستان تجارت دیمروی جاہ ءَ پشت ءَ روان اِنت۔ برآمدات ستمبر ءَ 2.5 ارب ڈالر داں محدود، ہمکیں سال ءَ پیسر 12 درسد کم اِنت۔ درآمدات 14 درسد گیشی بوتگ، ایشی ءَ چہ تجارتی کسار یک ماہ ءَ 16 درسد چہ گیش 3.34 ارب ڈالر داں سر بوتگ۔ بنجاہی وزارت کمیٹی و جوائنٹ ایکشن کمیٹی ءِ نیام معاہدہ ءِ نکات دیما اتکگاں۔ آزاد کشمیر دارالحکومت مظفر آباد حکومتی عوامی ایکشن کمیٹی باسک ہوار پریس کانفرنس معاہدہ ءِ جار جتگ۔ بنجاہی وزارت کمیٹی جوائنٹ ایکشن کمیٹی معاہدہ ءِ ردا پرتشدد ویل ءَ چہ بیوکیں اموات، انسداد ناشرکاری ءِ ردا مقدمات درج باں و بیران بوتگیں مردمانی کہول و ٹپیاں معاوضہ دیگ بیت۔ بنجاہی و صوبائی حکومتانی ہار ءَ اثرمندیں دمگاں تاوان ءِ سبب ءَ عالمی مالیاتی ادارہ ءَ چہ بجٹ سرپلس ہدف ءِ سرا نظرثانی ءِ لوٹ کتگ۔ I am F mission و پاکستان تکنیکی گپ و تران برجاہ ایں۔ وفاقی و صوبائی حکومتانی نمائندہ I am F mission ءِ تہا گند و نند بوتگ۔ ملک ءَ گران نیادی ءِ شرح ءَ گیشی بوتگ۔ وفاقی ادارہ شماریات ءَ گران نیادی ءِ درگت ءَ ہفتہ وار رپورٹ شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا گران نیادی ءِ شرح 0.56 درسد ءِ گیشی بوتگ، چوشکہ سالانہ بنا گران نیادی ءِ گیشی شرح 4.07 درسد بیتگ۔ اعداد و شمار ءِ ردا یکیں ہفتگ ءِ نیام ءَ 19 چیزانی نیاد گران، 12 چیزانی نیاد ارزان بوتگ۔ پاکستان ءِ نیمگ ءَ چہ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءِ منصوبہ ءِ سرا فلسطینی مزاحمتی تنظیم حماس ءِ جواب خیر مقدم کنگ بوتگ۔ یک بیان ءَ دری کارانی کارگس ءِ ربالکار نیمگ ءَ چہ گوشگ بوتگ، اے موہ ءَ غزہ ءِ یرغمالی و فلسطینی قیدیانی رہائی ءِ واستہ ہاسیں۔ ربالکار ءِ ردا اسرائیل ءَ زوت وڑاں ارش بند کنگ لوٹی۔ پاکستان صدر ٹرمپ ءِ امن کوشش ساڑتگ۔ سیکیورٹی فورسز ءَ خضدار ءِ دمگ زہری ءَ ناشرکارانی ہلاف مزنیں کاروائی کنان ءَ فتنہ الہندوستان ءِ 14 ناشرکار ہلاک کتگ، جبکہ 20 ءَ چہ گیش ٹپی۔ I S P آر ءِ ردا اے ناشرکار دمگ ءَ پرامن شہریاں ہراساں کنگ ءِ کوشش کنگ ءَ بوتگاں۔ سیکیورٹی فورسز ءِ بروقت کاروائی ءَ درستیں پندل بے سوب جوڑ کنگ بوتگاں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، حکومت ءِ اولی ترجیح پاکستان ءِ معیشت مضبوط کنگ ایں۔ پاکستان درملکی سرمایہ کاری بابت ءَ دیوان بوتگ۔ دیوان ءَ گپ کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ انوگیں مثبت معاشی رجحان درملکی سرمایہ کارانی پاکستانی معیشت ءَ بھیسہ ءِ نشانی۔ مزن وزیر ءَ گوشتگ، حکومت عوامی گہبودی ءُ روزگار ءِ موہاں گیش کنگ ءِ واستہ سرمایہ کاری درستیں موہاں بروئے کار آرگ بنت۔ وزیر مملکت داخلہ طلال چوہدری ءَ گوشتگ، سعودی عرب ءَ چہ دفاعی معاہدہ فیلڈ مارشل ءِ سبب ممکن بوتگ۔ پریس کانفرنس ءَ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ اے پاکستانی سفارتکاری عروج ایں۔ اسلام آباد پریس کلب ءِ ویل ءِ سرا معافی لوٹتگ ءُ ایکشن زرتگ۔ پریس کلب ءِ تقدس پادمالی کجام ہم مردم ءِ اختیار ءَ نہ اِنت۔ ویل ءَ ہوار مردمانی ہلاپ کاروائی کنگ بیت۔ سندھ ءَ پولیو ءِ ترمپ نہ وارینوکیں مات ءُ پتانی ہلاپ کاروائی ءِ سرا غور کنگ بیگ ءَ اِنت۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ گوستگیں روچ ءَ سروزیر ہاؤس ءَ پولیو ءِ ہلاسی ءِ درگت ءَ دیوان ءِ چیر دستی کتگ۔ دیوان ءَ گوشگ بوتگ کہ نوں منی گورا یک دگہ راہ ہچ نیست ابید کہ اے مردماں سزا دیگ بہ بیت کہ ہما پولیو ہلاسی ءِ واستہ وتی قومی ذمہ داری ءَ چست نہ کناں۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءَ کنیئرڈ کالج فار وومن یونیورسٹی ءِ تر ءُ تاب کتگ۔ فیکلٹی ممبران ءُ نودربراں پرتپاک استقبال کتگ۔ لیفٹیننٹ جنرل احمد شریف چوہدری ءَ استاد ءُ نودربراں گوں ہاسیں گپ ءُ تران کتگ۔ D G I S P R interactive session ءَ پاک فوج ءِ پیشہ ورانہ امور ءِ سرا گپ ءُ تران کتگ۔ مشیر اطلاعات کے پی کے بیرسٹر محمد علی سیف ءَ گوشتگ، حکومت ءَ فلسطین ءِ سرا اصولی موقف بدل کنگ ءِ کوشش کتگ۔ بیان ءَ گوشتگ، شہباز شریف ٹرمپ ءِ 20 نکاتی ایجنڈا ءِ سرا دستخط کنگ ءِ سرا قوم ءَ چہ معافی بلوٹی۔ فلسطینی سرا ہچ وڑیں سمجھوتہ عوام تسلیم نہ کنت۔ آئی ءَ گوشتگ، بانی پی ٹی I فلسطین ءِ حوالہ ءَ چہ ہما پالیسی ءَ بانی پاکستان بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ حکمرانانی بانی پی ٹی I ءِ دروگیں مقدمات ءَ قید کتگ۔ بلوچستان اسمبلی دیوان ءَ ارکان حکومت ءَ چہ سیمسری تجارت ءِ بحالی ءِ واستہ مؤثر حکمت عملی واضح کنگ ءُ زراعت ءِ تحفظ ءِ واستہ ایران ءَ چہ سروپ، پیماز، ٹماٹر ءُ درآمدی ءِ سرا بندش عائد کنگ ءِ لوٹ کتگ۔ نیشنل پارٹی ءِ رکن ام کلثوم ءَ گوشتگ، بلوچستان ءِ 80 درسد آبادی زراعت، گلہ بانی، سیمسری تجارت ءَ چہ بندوکیں، بلے بیرونی درآمدات ءَ چہ مقامی زمیندار ءَ مالی تاوان چست کنگ کپیت۔ جبری گمشدگیانی سرا قائم انکوائری کمیشن ستمبر سال 2025 ءِ ماہانہ رپورٹ شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا ستمبر ءِ نیام ءَ 113 بیگواہ مردمانی کیس نمٹائینگ بیتگ، آنی تہا 14 مردم بازیاب کنگ بیتگ۔ رپورٹ ءِ ردا مارچ سال 2011 ءَ چہ ستمبر سال 2025 داں مجموعی وڑا 10636 شکایت موصول بوتگ، آنی تہا 8650 کیس تاحال زیر تفتیش اَنت۔ بلوچستان ہائی کورٹ ءَ بوستان اسپیشل اکنامک زون 15 دسمبر سال 2025 ءَ سرجمیں وڑا فعال جوڑ کنگ ءِ فرمان داتگ۔ اے کڈنی چیف جسٹس روزی خان بڑیچ ءُ جسٹس سردار احمد حلیمی ءِ سروکی ءَ ایڈووکیٹ منیر احمد کاکڑ، فائنانس آفیسر بوستان اسپیشل اکنامک زون سعد اللہ آمید گس ءَ گوشتگ کہ زون اے وہد ءَ سئے فیکٹری فعال اَنت، جبکہ گیش 12 تکمیل ءِ مراحل اَنت۔ اے منصوبہ ءَ چہ 15520 مردماں روزگار رسیت۔ شکارپور ءَ نیو فوجداری تھانہ ءِ حد ءُ بند کندن چورنگی ءِ دمگ ءِ سرا تیز رفتار مزدہ ءَ لین ءِ کمبہ ءَ چہ ٹکر وارتگ۔ ریسکیو بنشون ءِ ردا ویل ءَ چار معصومیں چک ءَ ہوار نو مردم بیران، جبکہ چار مردم ٹپی۔ ویل ءَ پد ریسکیو ٹیم ءَ لاش ءُ ٹپی مردم ہسپتال ءَ سر کتگ۔ شمالی مشرقی بحیرہ عرب ءَ ڈیپ ڈپریشن طوفان ءَ بدل بوتگ کہ ہمائی ءِ نام شکتی ایر کنگ بیتگ۔ زری طوفان شکتی 24 کلاکانی نیام ءَ زری طوفان ءَ بدل بوگ ءِ خدشہ ہم درشان کنگ بوگ ءَ۔ طوفان ءِ پیش نظر کراچی ءَ ہوار سندھ، بلوچستان ءِ جتائیں دمگاں مروچی کمیں ہورگواری بیت کنت۔